نیاز ݙتی ہے، کیونکہ اولاد ماء پیو واسطے باعث نعمت ہوندی ہے، اکھیں دی ٹھنڈک ہوندی ہے۔ پروردگار اوکوں آپدے ڄنگھاں تے ٹراوے، اوکوں صحت دے نال رکھے۔ آپݨے آپݨے دعائیاں دل اچ رکھ کے ٻہو، من جملہ دعا منگدے ہیں۔ اللهم إني أسألك موجبات مغفرتك والنجاة من النار ومن كل بلية والفوز بالجنة والرضوان في دار السلام وجوار نبيك محمد عليه وآله السلام. اللهم ما بنا من نعمة فمنك، لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك يا أرحم الراحمين، بحق محمد أهل بيته الطيبين الطاهرين. صلوات. پھر بھی عبادت سمجھ کے تطہیر والاں تے بآواز بلند صلوات پڑھو۔ پروردگار، تساں تمام عزاداران دے ویڑھے دے اتے علم عباس دے رحمت دی چھاں ہووے۔ پروردگار، ایں امام بارگاہ دی بزرگ بی بی سیدہ فہمیدہ بی بی کوں صحت دے نال طول عمر عطا فرما۔ اوں بی بی the سایہ اپݨے خاندان تے اتے وی تے ساری ملت تشیع دے اتے وی قائم و دائم رکھے۔ اڄ زیادہ وضاحت دی ضرورت نہیں، انشاءاللہ مفصل ذکر کریساں۔ اڄ ہر اکھ تیار ہے۔ کیندے غم دے وچ؟ جناب لیلیٰ، جناب زینب خاتون دا سہارا، حسین دے اکھیاں دا نور، جناب علی اکبر دے ناں تے۔ انشاءاللہ اڄ امام حسن دا جنازہ سامݨا کھڑا ہے۔ اڄ نظر اچ اے رکھݨا ہے کہ اڄ امام حسن علیہ السلام اپݨے بھتریجے علی اکبر دی مکاݨ جھلݨ آئے ٻیٹھے ہن۔ عزادارو، بیت اللہ دا حاجی وی ہاں، ایں دربار دا ہک چھوٹا جیہاں ذاکر وی ہاں۔ اے ہتھ ٻدھ کے درخواست کریساں کہ جئیں عزادار دی پورے محرم دے وچ ہنج نہیں آ سنڳی، مکاݨ نہیں ݙے سنڳا، ہائے نہیں کر سنڳا، اڄ ضرور ہائے اتنی بلند کرائے، تہاݙے سڄے مونڈھے تے لکھݨ آلا فرشتہ تہاݙا گواہ بݨے کہ واقعی اے اکبر دے غم دے وچ ایں مکاݨ ݙتی ہے۔ کیوں؟ اے نہ میݙی حسرت ہے، نہ عزاداراں دی حسرت ہے، اکبر دے غم وچ رووݨ آلیاں سیݨ زینب دی حسرت ہے۔ اڄ وی قبر اچ رو کے آہدی ہے، کوئی ہووے جنت ݙیساں، آ کے اکبر دے غم اچ رووے، میکوں مکاݨ ݙیوے۔ جیڑھے مرض دا مریض ہے، روندے ہوئے اکھیں دے نال دعا منگے، کیوں؟ اکبر دے مصائب وچ شفا ہے، عالیہ دی دعا ہے۔ عزادارو، مستند چیزاں پڑھݨ دا عادی ہاں۔ ساݙا یقین، اعتقاد، علماء نے لکھیا نا کہ ہر مجلس دے وچ ارواح مقدسہ ضرور تشریف گھن آندن، جتھ وی مجلس آل محمد ہووے۔ اکبر دی مجلس دے کیتے کئی علیحدہ فرمان ہن کہ کون کون شرکت کریندا ہے، کون کون ٻہندا ہے تے کیڑھی حالت وچ مجلس سݨدا ہے۔ روایت پڑھی ہے جݙݨ، ایں مجلس جݙݨ وی منسوب ہووے نا کہ اکبر دے مصائب پڑھنے، سب کولوں پہلے غریب کربلا امام حسین مرداں چ درمیان اچ آ کے ٻہندا ہے۔ ہک ہک لفظ دا ذمہ دار۔ غریب کربلا مرداں دے درمیان اچ آ ٻہندا ہے تے مجلس دے وچ کونے دے وچ رسول دے زخمی پاسے آلی دھی جناب زہرا آݨ کے ٻہندی ہے۔ جتھاں کوئی انسان ٻہوݨ گوارا نہیں کریندا، اشارہ سمجھ ڳئے ہوسو، جتھاں کوئی انسان بندہ ٻہوݨ نہیں گوارا کریندا، اوں جھا تے سید سجاد ٻہہ کے رت روندا ٻیٹھا ہوندا ہے۔ عام مجالس ہوندن نا، عالیہ وی آندی ہے، او وی مستوراں چ آݨ کے ٻہندی ہے۔ رب کعبہ دی قسم، جݙݨ اکبر دی مجلس ہووے نا، جناب لیلیٰ، جناب زینب مستوراں چ آندے ضرور ہن، لیکن زمین تے نہیں ٻہندے، پوری مجلس کھڑ کے سݨدن۔ کہیں ویلے کہیں مومن دو ݙیہدن، علماء نے لکھیا ہے، کہیں ویلے کہیں مستور دو ݙیہدن۔ تاں نہیں ݙٹھا، انہاں اکبر دے سینے چوں پرچی تاں نہیں نکلدی ݙٹھی۔ عزادارو، جݙݨ اے روایت پڑھی ہے، جگر پھٹدا۔ اجرکم اللہ، جناب سیدہ تہاݙی مکاݨ قبول کرے۔ مستند روایت پڑھدا پیاں چوتھے امام دی۔ ہک صحابی نے آکھا نا، بڑی مشہور حدیث ہے، روایت ہے، فرمان ہے کہ مولا اڄ میݙے گھر مجلس ہے۔ سید سجاد نے آکھا، بسم اللہ، میں تیݙے گھر ضرور آساں۔ زہری امام دا صحابی آ، غلام آ، او ذکر آل محمد کریندا۔ وت امام سید سجاد اوں جھا تے ٻیٹھا، جیڑھی جھا تے عام مومن ہی ٻاہوݨ گوارا نہیں کریندا۔ اتھاں ٻیٹھن۔ زہری، اڄ میں سجاد دا دل ہے، کہیں ظلم نہ ݙسا، کہیں شہید دی شہادت نہ سݨا، اڄ میکوں اکبر دے مصائب سݨا۔ دل ہے میں سید سجاد دا ویݨ کرݨ تے۔ اکبر نے شہادت علی اکبر شروع کیتی ہے، مستند روایت، ہک ہک لفظ دا ذمہ دار۔ اے نقشہ دل تے ڄمائے، اے امام دا فرمان ہے، امام دی سنت ہے۔ امام ݙیکھ کے آہدے، زہری، اکبر دے مصائب پڑھ۔ اوں اکبر دی شہادت شروع کیتی ہے، مومناں نے گریہ کیتا ہے، ماتم کیتا ہے، مکاݨ ݙتی ہے، کوکاں بلند تھین۔ سید سجاد دی کیڑھی حالت ہے؟ اوں مقام توں کھڑا تھی کے نا، کہیں ویلے سر تے ماتم کریندا ہے، کہیں ویلے چہرے تے ماتم کریندا ہے۔ ماتم کریندے ہوئے، رت روندے ہوئے سید سجاد دی دید ونڄ پئی ہے اپݨے ٻہوں پیارے محب صحابی ابو بصیر دے اتے۔ امام اتھوں کھڑ کے آہدا ہے، زہری، مجلس روک ݙے۔ نذر اللہ نیاز حسین توجہ دے نال سݨے۔ ابو بصیر دے پاسے ݙٹھا، وت زہری مجلس روک، مصائب روک۔ سارے خاموش تھی ڳئے ہن، گریہ کریندے ٻیٹھے ہن۔ سید سجاد ٹردا ٹردا اپݨے صحابی دے پاسے آئے، ݙیکھ کے آہدے، ابو بصیر، میں زمانے دا امام ہاں، میں ڄاݨنا تیݙے پنج دھیاں ہن، تیݙا ہک پتر ہے، پنج بھیݨیں دا ہکو بھرا ہے، تیݙے کول پچھداں اوندی عمر کتنی ہے؟ آہدے، مولا، اوندی مس لاہندی پئی ہے۔ اوں ویلے سید سجاد رو کے آہدے، خدا نہ کرے، خدا نخواستہ، خدا نہ کرے، اگر تیݙا او پتر دنیا توں ٹر ونڄے، وت توں تیݙی کیڑھی حالت ہوسی؟ اوں ویلے ابو بصیر ݙیکھ کے آہدے، مولا، انج تاں نہ آکھو، میݙا اگر جوان ٹر ویسی، میݙی دنیا اڄڑ ویسی، میں دیواراں تے ٹکراں مریساں، میں اللہ کولوں موت منگساں، میݙا جوان ٹر ڳئے۔ وت مولا ݙیکھ کے آہدے، اکبر دے مصائب ہن، توں منہ جھکا کر کے کیوں روندا ٻیٹھا ویں؟ آہدے، مولا، اے رومال میݙا گواہی ݙیندے، پورا میݙے ہنجوں کول تر ہے۔ آہدے، توں تاں منہ جھکا کر کے روندا ٻیٹھا ویں، تیکوں کیا پتہ کہ حسین کیڑھے رنگ وچ اکبر دی لاش تے ڳیا، کیڑھے رنگ دے وچ روندا رہیا۔ ابو بصیر، اکبر نے ٻہوں نقصان کیتا ہے۔ ݙو ماواں جیندے جی مر ڳئے ہن، میݙے بابے دے اکھیاں دا نور گم تھیا۔ اجرکم اللہ، غریب کربلا تہاݙی مکاݨ قبول فرماوے۔ ٻہوں ݙکھ ہن جناب علی اکبر دا۔ عزادارو، اے تساں ݙیہدے پئے وے۔ اڄ میݙے ماواں بھیݨیں نوجواناں نے، کہیں نے پڳاں دی نیاز ݙتی ہے، کہیں مہندی دی نیاز ݙتی ہے۔ تہاݙے جوان جوانیاں ماݨے، شالا او ماء پیو اپݨے جواناں دے خوشیاں ݙیکھن۔ عزادارو، قسمت جناب لیلیٰ دی تے جناب زینب دی، جیڑھے اکبر دے سہریاں کوں سکدے رہے۔ عزادارو، خاندانی چہرے ٻیٹھے ہو، عام مشاہدے دی ڳالھ ہے۔ خدا نہ کرے، خدا نہ کرے، کہیں گھر دے وچ کوئی جوان مر ونڄے نا، وت اپݨے وی روندن، بیگانے وی روندن، حتیٰ کہ جوان دی موت تے دشمن وی رو پوندا ہے۔ کیݙا سوہݨا جوان ہا، ہک بھرا ہا، دنیا توں ٹر ڳئے۔ کوئی اوندے پیو کوں دلاسے ݙیندا ہے، کوئی اوندے بھراواں کوں دلاسے ݙیندا ہے، کوئی رشتہ داراں کوں دلاسا ݙیندا ہے۔ مستورات ایں ڳالھ دی گواہی ݙیسن، جݙݨ گھر دے خاندان دے بزرگ اوکوں غسل، کفن، میت تیار کر کے، پھل سجا کے حویلی چ گھن آندن نا، اگر اوں جوان دی کوئی بھیݨ ہووے، او مستوراں کوں سݙ سݙ کے آہدی ہے، ݙیکھو نا میݙا بھرا کیݙا سوہݨا، چن آلی کار ہا، ایندی کوئی مرݨ دی عمر ہا، ایندے تاں سہریاں دی عمر ہا۔ اگر کوئی ݙوجھی بھیݨ ہووے، اپݨے پلو دے نال سہرا لکائی کھڑیندی ہوندی ہے، بھرا دے سر تے متھے تے لا کے آہدی ہے، ݙیکھو میݙا بھرا سہریاں چ کیݙا سوہݨا لڳدا پئے۔ خاندان دے بزرگ آہدن، بھیݨیں کوں میت توں جدا کرو، ہو سڳدا ہے متاں کوئی بھیݨ مر ونڄے۔ عزادارو، دعا منگو، شالا کہیں ضعیف پیو کوں جوان دی موت نہ آوے۔ صاحب اولاد سے انصاف طلب۔ دل صاحب اولاد سے انصاف طلب ہے۔ کیا؟ دنیا میں پسر باپ کی زینت کا سبب اولاد کا ہونا بھی بڑی بخشش رب ہے۔ یہ سچ ہے مگر داغ بھی بیٹے کا غضب ہے۔ رونے کی جا ظلم نیا کرتی ہے تقدیر۔ کیڑھا ظلم؟ شبیر سے اکبر کو جدا کرتی ہے تقدیر۔ ہو جو ہے دستور زمانے دی وو، ہوندے پتراں دے عاشق ماواں۔ ہو جو ہے دستور زمانے دی، ہوندے پتراں دے عاشق۔ ہو نہیں دل پیو ماء دا سہہ سڳدا وو، اولاد تے گرم پچھاواں۔ کیا ہویا؟ میں صدقے ماں علی اکبر توں، تے لکھ لکھ جند میں واراں۔ او جیڑھی ایویں خیال تے ٻیٹھی رہی وو، پہلے کیڑھا پتر کوں۔ جݙاں پتر جوانی چڑھ ویندے، رووݨ آوے، اکبر مکان ݙیوݨا۔ ٻیٹھے ہو، سرپردادار وی ٻیٹھے ہو، جوان اولاد رکھیندے ہو، تقریباً ایسے چہرے ٻیٹھے ہو جنہاں دے پتر وی جا تے موجود۔ رووݨ آوے، اکبر مکان لازمی ݙیوے، متاں کہیں بی بی دے نال ام لیلیٰ ٻیٹھی ہووے۔ آکھے میݙا اللہ، میݙا اکبر ݙاڈھا سوہݨا، نہ ݙٹھا جنا، غریب کیویں ٹوراں۔ جݙاں جݙاں پتر جوانی چڑھ ویندے، تے اوکوں ماء تے پیو پرنیندے۔ کل سنگتی ساتھی رل مل کے آ سہرا سکن دا پیندے۔ وسدے علاقے دے ٻیٹھے ہو، رووݨ آلے، ضعیف پیو ہووے، پتر جوان تھیوے، ضعیف پیو جوان ٻچڑے دی ڳنڈھ ݙیندا، آہدا میݙا اللہ، شالا میݙا ٻچڑا وسدا راہوے۔ آہدا میݙا اللہ، شالا اے سہرے پاوے، ایندی اولاد ݙیکھاں۔ او شبیر تے زینب، ہائے اکبر دی رہتا دلہن ڳولیندے، رویندی اے جناب ناراضی تلے پیا، رات تے پیر ملیندے، سیدہ دے پیر میݙا اکبر لہہ ڳئے۔ اکبر دی ماں، اللہ گواہ، اکبر دی ماں وی مکان چلائی ٻیٹھی ہے۔ ہائی رت اکبر دی شادی دی نہیں ݙٹھیا پیو پرنا کے، ودا تلیاں ٹیک کے ٹردا ہے، مس لہندا پتر مرا کے۔ اللہ نہ کرے کہیں ضعیف دا جوان مرے۔ رووݨ آلے لوک سہارا ݙیندے، نہیں ݙیندے جو دشمن عدو۔ ہر کوئی آہدے ایکوں حوصلہ ݙیو، ایندا جوان مر ڳئے، ایندے اکھیں دا نور مک ڳئے۔ او کݙاں اٹھدا ہے، کݙاں ٻہندا ہے، او اکبر دی لاش تے آ کے روندی اے ڳالھ، کݙاں منہ چمدے، مک ڳئے۔ رووݨ آلے جوان ٻیٹھے ہو۔ سادات کوں ہر ݙکھ روائے، ہک ایسا ݙکھ ہے اڄ تئیں سادات نہیں بھلے۔ بے موسمی موت علی اکبر دی، تے کھا جگر ڳئی سیداں دا۔ توڑے لکھ یوسف قربان تھیون، نہیں مل اکبر دے آندا۔ رووݨ آلے ڳئے، جوان مر ونڄے، دشمنیاں مک ونڄن۔ آہدے نی کوں کجھ نہ آکھو، اے جوان دی لاش ݙئی ودا۔ او ودا پچھدا پتر دے قاتلاں توں سرمایہ قرآن نبیاں دا۔ غریب رو کے آہدا میکوں پتر دی لاش تے چھوڑ آؤ، او میکوں اکبر نظر نہیں آندا۔ آہدا میݙا اکبر کن ڳئے، میکوں ݙسݨ مک ڳئے۔ رووݨ آلے جوان، اولاد ہووے، اللہ کہیں ٻڈھڑے تے وقت نہ گھناوے، اوندا جوان موت ونڄے، کوئی 15 موت دو ٹرݨ لڳے، پیو کھڑدے پتر توں دور اے۔ کھلا پڳ ہوندی دے پیچ ویندے، جھکا ویندی اے کمر ضرور۔ شہدا دے جنازے وچ ہی ٻیٹھے، اکھیں دے نال ݙٹھا، کہیں دا جوان مر ونڄے، ݙاہ بندے ٻڈھڑے کوں سہارا ݙیندے۔ او میں سادات حسین دے صبراں توں، او جیڑھا صبراں وچ مشہور ہے، او کیا او کمر جھکا کے پچھدا ہا وو، او میݙا کتھے اکھیاں دا نور، او اکبر، میکوں ݙسݨ مک ڳئے۔ عزادارو، اکبر دی موت مولا حسین دی کمر نہیں جھکائی، اکھیاں دا نور وی گم تھی ڳیا ہے۔ انشاءاللہ رڄ کے مکاݨ ݙیسوں۔ 11 شعبان 42 ہجری، جناب لیلیٰ دی آغوش دے وچ ہم شکل پیغمبر اللہ نے اکبر عطا کیتا۔ لوگ جوک در جوک مولا حسین کوں مبارک ݙیوݨ آئن، مولا مبارک ہوونے، ہم شکل نبی آ ڳیا۔ صدقے کڈھے، خیراتاں ݙتیاں، مبارکبادیاں ودھ ودھ مولا حسین ݙتیاں۔ جݙاں ݙو ݙیہاڑا گزر ڳئے نا، اپݨے صحن دے کونے دے وچ ٻہہ کے مولا حسین روندے ٻیٹھے ہن۔ عزادارو، جتنے عزادار ٻیٹھے ہو، 11 شعبان توں بعد جݙاں اکبر دنیا تے آیا، عزادارو، جواناں دے کیتے جملہ پڑھدا، ݙوجھی ݙیہاڑ غریب مٹیاں تے مونجھا ٻیٹھا، فضا آہدی ہے، حسین، ݙیہاڑے خوشی دے روندا کیوں ہے؟ غریب رو کے آہدا، اماں، کائنات مبارکاں ݙیندی ہے، جیندا میکوں انتظار، میݙے بھیݨ ہی نہیں آیا۔ رووݨ آلے، فضا ٹردی ٹردی جا تے جتھاں زینب مصلے تے ٻیٹھی آ، رو کے آہدی ہے، زینب ݙسا، میں تیݙی کون لڳدی ہاں؟ عالیہ آہدی، اماں توں میݙی ماں لڳدی ہے۔ آہدی عالیہ، حسین پیا آہدا ہے، ہر کوئی مبارک تے آیا، میݙے بھیݨیں مبارک تے نہیں آیا۔ عالیہ آہدی، اماں، میں تاں انتظار اچ ہاں، بھرا اکلا ملے، ول دنیا ݙیکھسی، بھیݨ مبارک کیویں ݙتی ہے، بھرا نے مبارکی اچ کیا ݙتا ہے۔ عزادارو، میݙی سیݨ ام کلثوم بھیݨ کوں نال لا کے، جناب فضہ کوں نال لا کے مولا حسین دے حجرے دے وچ آئن۔ بسم اللہ، میݙی شاناں آلی، عزتاں آلی عالیہ بھیݨ۔ مولا حسین نے کرسیاں لوائن، بھیݨیں کوں کرسی تے ٻلہائے۔ میݙی سیݨ ݙیکھ کے آہدی ہے، حسین مبارک ہووی، اللہ نے ہم شکل پیغمبر عطا کیتا ہے۔ آہدے خیر مبارک، ݙیکھ کے آہدے اکبر دی ٻہوں مبارک ہووی۔ عالیہ رو کے بھرا کے ݙیندی ہے۔ لکھ خوشیاں ݙکھ ٹل ڳئے نی وو، اے یثرب دا بندے، او ہے ساڳی شکل محمد دی، او جیڑھا بخشیا رب فرزندے۔ او ہݨ بھیݨ، میں مبارک ݙتی ہے۔ جی بھیݨ۔ آہدی ہے، میں ہک عرض کریندی ہاں۔ کیڑھی عرض؟ ݙیکھ کے آہدی ہے، ہم شکل پیغمبر وی ٻچڑا ہا، بد نظراں دی نظر کول بچا کے ام لیلیٰ دے پاسے اشارہ کر کے آہدی ہے۔ اے بد نظراں دی نظر کولوں، او تیݙا اکبر پتر بچے۔ او ہکو سال 18 برقعیاں وچ، او میں خود محفوظ۔ او جݙاں مسئلہ سے میݙے اکبر دی، او ایندی شادی آ۔ او جے لوڑ تھیا اے وعدہ ہویا، تیکوں واپس بھی کر۔ عزادارو، ہݨ حجرے دے وچ بھرا وی ٻیٹھے، بھیݨ وی ٻیٹھی ہے، بھیݨ مبارکاں ݙیندی ٻیٹھی ہے، بھرا جھلیندا ٻیٹھے، سیݨ فضہ وی ٻیٹھی ہے۔ اوں ویلے حسین ݙیکھ کے آہدے، عالیہ بھیݨ، دنیا آئی ہے، مبارکی گھن ڳئی ہے، اکبر دنیا تے آ ڳئے، توں منگ، میں تیکوں کیڑھی شے ݙیواں؟ جتنے عزادار اکبر دے مکاݨی ٻیٹھے ہو، 11 شعبان جݙاں اکبر دنیا تے آیا، تریجھی ݙیہاڑ غریب آہدا، عالیہ بھیݨ منگ، کیا منگدی؟ بھیݨ مٹیاں چھوڑے، رووݨ والے پردے داراں دے حصے دا ویݨ پڑھدا، آہدی حسین، کائنات اچ تیݙے توں وݙا کریم کوئی نہیں۔ میں وی وارثہ تطہیر ہاں، منگاں جے شے ݙیسیں یا کوئی نہ۔ غریب آہدے بھیݨ، میں وی زہرا دا لال ہاں۔ عالیہ بھرا دا منہ چمے، رو کے آہدی اگر ݙینے تاں ایہو اکبر ݙے، وعدہ کریندی ہاں، پال کے واپس ݙیساں۔ رووݨ والے اکبر دا نام آیا، حسین نے کرسی چھوڑی ہے۔ عالیہ اوں پاسے ݙٹھے جتھاں ام کلثوم کھڑی ہے۔ آہدی ام کلثوم واپس ویندے، اڄ بھرا دے گھروں خالی پئی ویندی ہاں۔ فضہ رو کے آہدی عالیہ پچھوں تے ݙیکھ، حسین ام لیلیٰ دے اٹھے۔ ہولے ہولے رو کے آہدے میکوں زینب توں ودھ کوئی شے پیاری نہیں۔ آہدے ام لیلیٰ میکوں اکبر ٻچڑا ݙیوے ہا۔ ام لیلیٰ رو کے آہدی ہے، مولا، اجازت مالکا کول منگیندے، میں تیݙی کنیز ہاں۔ عزادارو پردہ دار بہتر سمجھیسن، ݙو ݙیہاڑاں دا اکبر ہا۔ میں نساء نے بسم اللہ پڑھ کے عالیہ سیݨ دے ہتھاں تے رکھا ہے۔ زینب آہدی، ام لیلیٰ، اگر اکبر میں گھن ونڄاں، گزارا کیویں کریسیں؟ آہدی ہے سیݨ زہرا دے تھیا راضی۔ آہدی ہے میں کنیز ہاں، میں راضی ہاں۔ رووݨ والے روایت اتھاں مکدی نہیں۔ حالے میݙی سیݨ چند قدم چائے۔ ام لیلیٰ رو کے آہدی ہے، سیݨ منت لا، ہک دفعہ ٻچڑے دا چہرہ چماوے ہا۔ جتنے عزادار ٻیٹھے ہو، چہرے دا نام آیا، حسین نے قدم ودھایا۔ غریب آہدا آخری دفعہ ٻچڑے دا چہرہ نہ چمے۔ حسین آہدے ایندے چولے دیاں تریاں کھول۔ اڄ ݙوہیں ماء پیو مل کے اکبر دا سینہ چمدے۔ غریب آہدا سینہ ݙاڈھا نازک اے۔ آہدن ایں سینے دے اتے مسلمان ظلم کریسن۔ عزادارو، ثانی زہرا حجاباں دے وچ اکبر کوں پلیندی رہی ہے، کہیں بد نظرے دی نظر نہ لڳے۔ عزادارو، بچپن کوں لڑکپن وچ آئے۔ تاریخ آہدی ہے، جݙݨ اکبر 7 سالاں دا تھیا ہے، عالیہ سݙے، عباس توں سارے ہاشمیاں دا استاد ہے، میݙا اکبر وی جوان تھیا آندا ہے، ایکوں فن ضرب و حرب، میدان دے جنگی اصول سکھا، تلوار سکھا، نیزہ کیویں چلیندا ہے، زرہ کیویں پویندی ہے، حملہ کیویں رکیندا ہے۔ مرشد زادی، میں نوکر ہاں۔ 2 سال علماں والا عباس اکبر کوں جنگی مہارت دا فن سکھیندا رہیا۔ جݙݨ تیار تھی ڳیا نا اکبر، ݙیکھ کے آہدے عالیہ الحمدللہ۔ اکبر نیزہ وی چلا گھندا ہے، تلوار وی چلا گھندا ہے، زین گھوڑے دے اتے وی ٻہہ تھیندا ہے۔ ہیں غازی، سچ ہے؟ اکبر فوجی وردی وی پیندا ہے، بسم اللہ۔ ݙیکھ کے آہدی ہے، غازی، کوئی اے طریقہ نہیں تھی سڳدا کہ ہک مشقی جنگ ہووے، اے ساݙی حویلی ہووے، میں ݙیکھاں اکبر فوجی وردی چ سوہݨا کیویں لڳدا ہے، تلوار کیویں چلیندا ہے، گھوڑے تے کیویں ٻہندا ہے۔ ݙیکھ کے آہدا، تساں مالک ممکنات ہو، میں اتھائیں حویلی دے وچ ماحول بݨیساں۔ فرضی جنگی مشق کیتی ہے، اینوں قناتاں لڳ ڳئے، حویلی دے وچ کرسیاں دے اتے علی دے دھیاں ٻیٹھن، جناب ام لیلیٰ ٻیٹھے، ایں گھوڑے دے اتے۔ سادات دی حویلی آ، مشقی جنگ دا انتظام تھئے، جیڑھے قدیم ذاکری سݨدے ہو۔ عزت حسین دی قسم، ہک پاسوں اکبر آ، ٻئے پاسوں غازی کھڑا آ۔ غازی نے اکبر دا منہ چمیا، آہدا، اکبر آ، اڄ ماں کوں ݙکھا، سوہݨی جنگ کیویں سکھی ہے۔ رووݨ آلے ہائے ضرور کرے۔ اکبر نے نیزہ چایا، آہدے، چاچا، میں نیزہ بھکیساں، نیزہ روکے۔ اکبر نے سوہݨا نیزہ بھکایا، غازی نے روکا۔ غازی آہدا، مرحبا، بابے علی وانگ حملہ کریندا۔ ہݨ عزادارو، غازی دا وارا، غازی آہدے، اکبر سنبھلیں نیزہ، میں مریساں۔ فضل دے بابے نیزہ چایا، چنجھ اکبر دے پاسے کیتی ہے۔ رووݨ آلے زینب نے کرسی چھوڑی، آہدی، علماں والا نیزہ نہ بھکاویں۔ ست ݙیہاڑے زینب ستی نہیں، متاں اکبر کوں نیزہ لڳ ویندا۔ آہدے، سیݨ برداشت نہیں کریندے۔ غازی دا نیزہ اکبر دے پاسے ہے۔ قسمت ضعیف تیݙی، اوکھا نیزہ کڈھیا۔ آکھیا، میݙا امام حسین غریب۔ بڑے نازاں دے نال اکبر دی ماں اکبر کوں پلیندی رہی ہے۔ عزادارو، ہم شکل پیغمبر جݙاں غربت دے وچ اکبر نے ݙٹھا نا، 10 محرم دی دھمی دھم پئی، ایندا دل برداشت نہیں کریندا کہ میݙا ضعیف بابا قاسم دی لاش دے ٹکڑے چا گھنائے۔ ولا ولا بابے دے کول آئے، ݙیکھ کے آہدا ہے، بابا، میں میدان دی حالت ݙیہداں، تساں کوں ݙیہداں، کہیں ویلے کہیں دی لاش چا گھناندے وے، کہیں ویلے کہیں دی لاش چا گھناندے وے۔ بابا، میں تہاݙا جوان پتر ہاں، میکوں موت دی اجازت ݙیو، میدان تے ونڄاں۔ طوفان ظلم دا چڑھیا اکبر، میݙا لڑھ ڳیا ساہ۔ کیڑھا؟ او اڳے قاسم سیریاں والے نے، او سنڄ کیتا ساہ۔ او میں ہر دیاں لاشاں چا گھن آیا تے شہید تھیا۔ غریب کیا آہدا ہے؟ او جݙاں میں مظلوم شہید تھیساں، او میݙی لاش۔ اکبر ݙیکھ کے آہدا ہے، بابا، تہاݙی مظلومیت میں کول ݙٹھی نہیں ویندی۔ عزادارو، کربلا دی ریت حالت بڑی ہے، جتنے بزرگ ٻیٹھے ہو، انوں 57 سالاں دا ضعیف حسین، انوں 18 سالاں دا اکبر ٻیٹھا ہے۔ آہدا، بابا، میں ہک سوال پچھداں۔ غریب آہدا، پیو کوں علما۔ اکبر پچھدا، کیا ہے؟ آہدا، بابا، ݙسو، آدم نبی دی عمر کتنی آ؟ غریب ݙسیندا آیا۔ آہدا، بابا، ݙسا، نوح نبی دی عمر کتنی آ؟ حسین ݙسیندا آیا۔ اکبر آہدا، بابا، اگر عمر ہزاراں سال ہووے، انجام موت ہوندا۔ قدماں تے ہتھ لا کے آہدا، بابا، اگر عمر 18 سال ہووے، انجام موت ہوندا۔ غریب آہدا، اڄ توں ٻڈھڑا ہویا، تیݙا جوان موت تے ڳالھیں کرے۔ اکبر ول پچھا، ٻچڑا دی موت کتنی اوکھی ہوندی ہے؟ آہدا، اکبر، میݙی ضعیفی دا سہارا۔ آہدا، اکبر ٻچڑا، جواناں دی موت ٻہوں اوکھی ہوندی ہے۔ مولا حسین ݙیکھ کے آہدے، اکبر، تھوڑا لحظہ انتظار کر، میں کلھا وارث نہ، شریکۃ الحسین وی تیݙی وارث ہے۔ عزادارو، مولا ٹردا ٹردا شریکۃ الحسین دے خیمے تے آ کے انما یرید اللہ دی آیت پڑھی ہے۔ میݙی سیݨ ݙیکھ کے آہدی ہے، ویر حسین سوالی بݨ کے کیوں آئے؟ بھیݨ دے خیمے لنگھ آ۔ حسین بھیݨ دے خیمے لنگھ آئے، روندے ہوئے ویر دے پاسے ݙیکھ کے آہدے، ویر روندا کیوں ہے؟ ݙسا دل دی کیڑھی حسرت ہئی؟ اوں ویلے حسین نگاہواں جھک اتے کر کے بھیݨ کوں آہدے، اپݨی سمجھ کے عرض کریندا ہاں، اے پنجتن پاک دی کیا؟ او میݙی نہیں نبھدی مخدوم نانے توں، میکوں اکبر پتر ولا۔ او تیݙا وعدہ سا 18 دا، او ہݨ گزری آڑمی۔ او میں سر پیندا اکبر کوں، او کر بھیݨ میݙی مدد۔ عالیہ حسین ݙیکھ کے آہدی ہے، ویر یاد ہیوی وعدہ کیتا ہم، 18 سال دے بعد ہک اکبر نہیں، عون و محمد نال ݙیساں۔ حسین اکبر تیݙا ہے، اکبر گھن ونڄ۔ عزادارو، مولا حسین ٹردا ٹردا ولا اوں جا تے آئے جتھاں اکبر کھڑا۔ ݙیکھ کے آہدے، اکبر ٻچڑا، تیݙی پھپھی کول میں اجازت گھن آیاں، ہݨ ونڄ ذرا ماء لیلیٰ دا سلام کر آ۔ جݙاں ماء لیلیٰ دا نام آئے نا، اکبر ݙیکھ کے آہدے، بابا، میں تاں رتوکے سلام کر آیاں۔ ہیں ٻچڑا، ماء لیلیٰ دا کیویں سلام کیتے؟ کیں تیکوں ݙسائے جو تیݙی ماء ام لیلیٰ ہے؟ عزادارو، جیڑھے متاݨیاں ٻیٹھو، پردہ داراں، یقیناً اکبر دی ماں وی موجود ہے۔ اکبر آہدے، بابا، جیڑھی کل رات شب عاشور گزری ہے، تہاݙا حکم ہا غازی تے اکبر میݙے خیمے دا پہرا ݙیوے۔ آہدے، بابا، میں چاچے دے نال کھڑا ہاں، میݙے چاچا میݙا ہتھ پکڑا۔ آہدے، اکبر، خیمے لنگھ آ، میݙا دل اے ڳالھیں کریندا۔ آہدے، بابا، میݙا چاچا میکوں خیمے گھن آیا ہے، جتنے جوان ٻیٹھے ہو۔ اکبر آہدے، بابا، میݙے چاچے نے میݙے کیتے کرسی رکھی ہے۔ ہائے ضرور کرا۔ حسین آہدے، ول کیا ہویا؟ آہدے، چاچا میکوں آہدے، اکبر کرسی تے ٻہہ۔ میں آکھیا، چاچا توں بزرگ ہے، مناسب نہیں میں کرسی تے ٻہواں، توں زمین تے ٻہہ۔ چاچا آہدے، اڄ محمد بݨ کے کرسی تے ٻہہ، میں علی بݨ کے مٹیاں تے ٻہنا۔ حسین مٹیاں چھوڑے، رو رو کے آہدے، اکبر توں تاں مر ڳیا ہوسیں، میݙا جوان جرنیل مٹیاں تے ٻیٹھا ہوسی۔ رووݨ والے، عزت حسین دی قسم ہے۔ اکبر آہدا، بابا میں کرسی تے ٻیٹھا، میݙا چاچا رو کے آہدا، اکبر ذرا چہرے توں حجاب ہٹاویا۔ آہدے، بابا میں پہلا نقاب ہٹایا، میݙا چاچا اٹھدا آیا۔ آہدے، بابا میں نقاب ہٹیندا آیا، میݙا چاچا آہدا پڑھدا آیا۔ آہدے، بابا جݙاں میں آخری نقاب ہٹایا، سوہݨی ݙاڑھی چم کے آہدا، اکبر شالا تیݙی شادی ݙیکھوں۔ آہدا، اکبر شالا تیݙے سہرے ݙیکھوں۔ عزادارو، عباس اکبر۔ اکبر بابے کوں حال پیا ݙیندا، ہݨ پردے داراں دے حصے دا وین کردا۔ عزادارو، ہائے ضرور کرا۔ اکبر آہدا، بابا، میݙے چاچے نے میݙا ہتھ پکڑا۔ آہدا، اکبر، آہدا، کوئی ہک منظر ݙکھاواں۔ آہدا، بابا، میں خیمے وچ ٻاہر آیا، میݙے چاچے نے ہک قنات دا لڑ ہٹایا۔ آہدا، بابا، میں ݙٹھا ہک مصلے تے کوئی چٹے والاں آلی بی بی ٻیٹھی آ، جھولی ودھا کے آہدی، میݙا اللہ، شالا کݙاں اکبر میݙے خیمے آئے۔ آہدی، میݙا اللہ، کݙاں اکبر میکوں ماں سݙیا۔ میݙا چاچا ݙیکھ کے آہدا، اکبر، جیڑھی سامݨے مٹیاں تے روندی ٻیٹھی ہے، تیݙی ماں ام لیلیٰ، ماں دا سلام کریا۔ عزادارو، اکبر ٻاہر کھڑے۔ عزادارو، اکبر ݙیکھ کے آہدے، السلام علیکم یا اماں۔ عزادارو، اکبر آہدا، بابا، میں چاچے دا حکم منا، بزرگ ہے، ہݨ ام لیلیٰ دی وفا سݨنی ہے۔ اکبر آہدا، بابا، میں ماں دے خیمے نالوں آیا، بسم اللہ پڑھ کے لڑ ہٹایا۔ میں آکھیا، اماں، ٻچڑے دا سلام ہووی۔ آہدا، بابا، میݙی ماں نے مصلیٰ چھوڑا ہے، جݙاں میݙے پاسے ݙٹھیا ہے، رو کے آہدی، اکبر، عباس فضل دی عمر ہوئی، اڄ 18 سال دے بعد اکبر نماز آہدے بابا، جݙاں میں خیمے اچ آیاں، میݙی ماں مٹیاں تے ٻہہ ڳئی ہے۔ آہدی اکبر آ، ذرا میݙی جھولی اچ سر رکھیا۔ میں آکھیا اماں، جھولی اچ تاں ٻال سمدے۔ رو کے آہدی میݙے کیتنے ترے ݙیہاڑاں دا اکبر ہے۔ جݙاں میں چا کے زینب کوں ݙتا، ہݨ جتنے جوان ٻیٹھے ہائے کرو۔ آہدے بابا، جݙاں میں سر جھولی اچ رکھیا، ماں رو کے آہدے ذرا چولے دیاں تریاں کھول، میں بوسے ݙیواں۔ اکبر آہدے اماں چہرہ کیوں نہیں چمدی؟ رو کے آہدی بابے کول پچھیا، او جیڑھا ادھ ادھ رات اٹھے، تیݙے سینہ چمیا، او تیݙے سینے کوں چم چم رووے۔ آہدی اکبر، میݙے کیتے توں جوان نہیں، اوہا ترے ݙیہاڑاں دا ٻال ہے۔ میݙی جھولی چا۔ عزادار، 18 سال ماں سکدی رہی کہ اکبر میکوں ماں سݙے۔ اڄ غازی نے احسان ہک کیتا ہے۔ ماں دا ݙسیا 18 سال دے بعد اڄ سال 18 ماں اڄڑے وو، نہ شکل ݙٹھی نہ شکل ݙٹھی۔ او ݙٹھی او ویلے جݙاں موت دی رخصت منگی اکبر کوں۔ او ݙٹھے پیو مظلوم نے او ویلے، او سوہݨے نقش تے ہائے۔ کݙݨ؟ او جݙاں موت دی پڳ ٻدھی اکبر کوں، او وچ بݨدے پیو۔ عزادارو، عزادارو، اکبر بابے کوں حال ٻیٹھا ݙیندا، روایت اتھائیں نہیں مکی۔ جتنے عزادار ٻیٹھے ہو، اکبر آہدا بابا، ہک لحظہ گزرا ہے، میݙی 4 سالاں دی بھیݨ سکینہ چھوٹی جئی ڳنڈھڑی گھدی ہے، میݙی ماں نے بسم اللہ پڑھ کے ڳنڈھڑی کھولی ہے، ہک چولا چایا ہے، آہدی اکبر آ، جݙاں توں 1 سال دا ہاویں، آہدی بابا 18 چولے کڈھے، جیڑھی پوشاک میں پاتی کھڑاں، اے وی ماں ام لیلیٰ نے ݙتی آ۔ رووݨ آلے سائیں صغریٰ دے حصے دی وکا پیا ݙینداں۔ آہدا بابا ہک ٻئی ڳنڈھڑی کھولی ہے، میݙی ماں نے بسم اللہ پڑھ کے سہرا چایا۔ آہدی جݙاں مدینے پئے ٹردے ہاسے، تیݙے حصے دی بھیݨ نے ݙتا۔ رو رو کے آہدی اماں جݙاں اکبر دی شادی ہوئی، آہدی اماں میݙے پاسوں میݙے بھرا کوں سہرا پاویں۔ آہدے سکینہ نے ڳنڈھڑی کھولی ہے، وچوں سہرا کڈھا۔ اکبر آہدا بابا میݙی ماں نے سہرا کڈھا۔ عزادارو، رو کے آہدا بابا، اول میݙی ماں نے ڳانا ٻدھا یا میں ݙٹھا میݙی بھیݨ میکوں نظر نہیں آئی۔ آہدا بابا میں خیمے چوں ٻاہر آیا، ست قلاتاں عبور کیتے۔ میں ݙٹھا ہک اچے جئے ٹٻے تے سکینہ کھڑی آ۔ کربلا توں مدینے دا منہ کیتی کھڑی ہے۔ ݙو ہتھ چا کے آہدی صغریٰ ہووے ہا، بھرا سہرے پیا پیندے۔ اڄ صغریٰ ہووے ہا، پلو ٻنھے ہا۔ آہدی ہے صغریٰ توں پلو ٻنھݨ دی آس ہی ݙیویں۔ عزادارو، اکبر آہدا بابا میݙی بھیݨ میݙے نیڑے آئی ہے، میݙی لانی مس چمی، آہدی اکبر آ نیڑے تھی آ، تیݙا پلو ٻنھیندی آں۔ آہدی ہے بھیݨ صغریٰ دے حصے دا پلو ہے، رووݨ آلے زمانے دا دستور ہے۔ اگر کوئی بھیݨ پلو ٻنھے، بھرا پلو ٻنھے، ݙیندا وسدے علاقے دے۔ اکبر آہدا بابا میں اپݨی مندری لہائی ہے۔ آہدا بابا اپݨا رومال لہایا، معصومہ کوں ݙتا۔ میں آکھیا جݙاں مدینے ونڄیں، او میݙی بھیݨ صغریٰ کوں ݙیویں، آکھیں بھرا مندری بھیڄی ہے۔ بابے کوں اکبر حال ݙیندا کھڑے، جݙݨ حال ݙے چکے نا، اوں ویلے حسین ݙیکھ کے آہدا ہے، ٻچڑا، اگر پوشاک تیکوں ماں پوائی ہے، ماں اجازت ݙتی ہے، آ ہݨ میری شریکۃ الحسین دے خیمے وینداں، اوندے کول تیکوں اجازت گھن ݙینداں۔ ہݨ عزادارو، اڳوں اکبر ہے، پیو پچھوں، ایسا ہولے ہولے قدم چیندے۔ عزادارو، اکبر جناب زینب دے خیمے چ ڳئے، حسین خیمے دے اندر نہیں رہیا، چور دے نال نال پیشانی لا کے کھڑ ڳیا۔ نہ رو، اکھ دا کیڑھا فائدہ جیڑھی اکبر دے ہنج اچ نہ رووے۔ جوان ٻیٹھے ہو، سارا سال ماتم کریندے ہو، ماواں بھیݨیں سارا سال مجلس سݨدے ہو۔ ایہو موقع اکبر دے ناں دی ہائے کرے، اکبر نال ماں دے خیمے اچ آیا، ایویں عالیہ سامݨے کھڑی آ، اکبر آہدا اے ماں، میݙا سلام۔ عالیہ نے ٻچڑے ݙو ݙٹھا، وعلیکم السلام۔ اکبر ݙسا، اے پوشاک کیں پوائی ہے؟ اکبر آہدے ماں، میکوں ام لیلیٰ نے پوائی ہے۔ عالیہ رو کے آہدی 18 سال پلیندی رہی ہاں، اڄ میں اجرت منگدی ہاں، پڳ محمد آلی میں ٻدھیساں۔ پوشاک ام لیلیٰ ݙتی ہے، اکبر تیکوں دستار میں پویساں۔ عزادارو، اپݨے نگاہاں ذرا اوں پڳ دی طرف گھن ونڄو، جیڑھی شبیہ بݨ کے آندی پئی ہے۔ اے او پڳ ہے رسول آلی، جیڑھی حسین تے زینب۔ عزادارو، ایں پڳ دے پاسے نگاہ کرے۔ عالیہ دا خیمہ، 120 مستوراں خیمے اچ جمع ہوئیاں۔ عالیہ رو کے آہدی ہے، بھیݨ ام کلثوم، او دستار گھن آ، جیڑھی نانا معراج تے پا ڳیا۔ رووݨ آلے ٻڈھڑے پیو دا نازک دل ہوندا ہے۔ حسین توں برداشت نہیں ہویا، خیمے دے وچ لنگھ آیا۔ آہدا بھیݨ، اکبر تیݙا ہی ہے، اکبر میݙا۔ عزادارو، پیو غریب آ، برداشت نہیں تھیا۔ عزادارو، دستار دے پاسے ݙیکھو، اڄ جناب لیلیٰ کوں مکاݨ ݙیوݨی ہے۔ اے جیڑھے جواناں دی نیاز تے پڳاں ݙیندے پئن، شالا تہاݙے بھرا ٻچڑے سیرے پاون۔ ہو قسمت جناب لیلیٰ دی، آ لیلیٰ، پتر دی مکاݨ قبول فرما۔ عزادارو، اے اوہا پڳ ہے جیڑھی حسین نے اکبر کوں پوائی آ۔ عزادارو، نقشہ دل تے ڄماوݨا ہے۔ اے تاں غلابی پڳاں ہن، حسین نے سفید پوائی آ۔ ہا مسلماناں نے ایں رنگ اچ لہایا، خون دے نال پڳ رنگین تھی ہے۔ نانے محمد آلی دستار، شاہ صاحب ہک لحظہ مومناں کوں اے دستار ݙکھاؤ۔ زینب آہدی حسین پہلا پیچ ولیندیا، نبیاں دے قبراں ہل ڳئے، بھیݨ نے پہلا پیچ ولایا، آہدی بسم اللہ، ݙاڈھی سوہݨی پئی لہندی ہے۔ ݙوجھا پیچ ولایا، محمد نے قبر چھوڑی ہے۔ اللہ گواہ، تریجھا پیچ آ، نبیاں نے ماتم کیتا ہے۔ عزت حسین دی قسم، بھیݨ آہدی حسین نیڑے آ۔ اللہ گواہ، غریب کھڑ نہیں سڳا۔ مٹیاں دے بول بھرے پئے۔ آہدا غازی صاحب۔ عزادارو، بھیݨ آہدی حسین، اکبر تیݙا ہی ہے، میݙا ہی ہے۔ میں اپݨے حصے دے پیچ ولا چھوڑے۔ غازی نے سہارا ݙتا، حسین نے بسم اللہ پڑھا، پڳ دے پیچ اچ ہتھ پایا، 1.25 لکھ نبی کھڑے ݙیہدے۔ غریب نے پیچ ولایا، آہدا انا اعطیناک، کہیں ویلے آیتاں پڑھدا، عزت حسین دی قسم ہے۔ ہݨ آخری پیچ رہ ڳیا، بھیݨیں ݙیہدے حسین کیا کریندا۔ غریب نے تاں لعنت ولائی ہے، ماتم کر کے کھڑا آہدا انا للہ و انا الیہ راجعون۔ او لڳا پڳ وی ٻدھاوݨ اکبر۔ قربان حسین دی غربت کوں، 57 سال دا پیو ہے، 18 سال دی داتو۔ عزادارو، ہݨ مولا حسین نے تاج الحق ولا کے اکبر عباس دے حوالے کیتا ہے۔ عزادارو، اوں مقام تے آئے جتھاں نانے والا گھوڑا عقاب عزادارو، مصائب دی منزل ودھاواں، رڄ کے مکا ݙیواں۔ غریب پیو ہے، اوں پاسے آیا جتھاں جوان اکبر دی سواری کھڑی آ۔ غریب آہدا، عقاب میݙے ݙیکھ، میں اکبر دا پیو ہاں۔ عقاب اپݨی زبان اچ آہدا، مولا، ماں دی چادر دا واسطہ ای، منجھ کنڈ تے اکبر کوں بݨاوے۔ ہݨ کجھ لحظہ پہلے قاسم آیا ہے، آہدا، عقاب، اگر اکبر رہ ڳیا، میݙے چاچے دا نور مک ویسی۔ روݨ والے عقاب کوں کھڑا سمجھیندا آیا، پر او خیمے اچ منظر کیڑھا ہے؟ عالیہ رو کے آہدی، عباس، اکبر تیݙا شاگرد ہے، اکبر کوں کھوج پوا۔ غازی اپݨے فوجی کوں کھڑا سمجھیندا ہے، روݨ والے ذرہ پویندا ہے، ݙاہ ݙاہ دفعہ روندا ہے۔ ہݨ عزادارو، منظر ذہن اچ رکھا ہے، حسین نے اکبر دے گھوڑے دی واڳ اچ ہتھ پایا، او جا تے گھن آیا جتھاں اکبر کھڑا۔ غریب آہدا، اکبر چڑھ آ، ٻڈھڑا پیو چڑھیندا ہے۔ اکبر آہدا، بابا میں مر ویساں۔ آہدا، بابا واڳ چھوڑ۔ آہدا، میں جوان ہاں بابا، ادب دا مقام ہے، توں میکوں زین گھوڑے تے نہ چڑھا۔ عباس ارادہ کیتے، ݙوہیں ہتھ تلے رکھ کے آہدا، اکبر، تھوڑی دیر دے بعد ٻاہواں کپیج ویسن، انہاں تے اپݨے قدم رکھ، اے تاں دل مطمئن ہوسی۔ حسین دے ٻچڑے دے کم آئن، آہدن، بابا، چاچا، میں تیں، توں میکوں نہ چڑھا۔ عزادارو، اڄݨ اے ڳالھیں تھیندے پئن یا مسلم دے ݙو چھوٹے چھوٹے دھیرے۔ حالت کیڑھی ہے؟ 120 مستوراں پتھراں دا ماتم کریندے۔ اکبر نہیں، اکبر دا جنازہ تیار پیا تھیندا ہے۔ رووݨ والے مسلم دے دھیاں ودیاں، آہدی، اکبر بھرا، ساکوں اپݨے رکاباں چماوے ہا۔ سکینہ ودھ کے آہدی، اکبر آ، جیکوں چہرہ چمائے، او وݙے بی بی آیا۔ آہدی، تلیاں کڈھ، میں تلیاں تے بوسے ݙیواں۔ عزادارو، دعا منگنا شالا، کہ ضعیف جوان موت دے پاسے نہ ونڄے۔ ہݨ اکبر دے گھوڑا پیا، اکبر دے گھوڑے نے پہلا قدم چایا۔ غریب آہدا، اکبر آ، ہک لحظہ گھوڑے توں لہیا۔ اکبر گھوڑے توں لتھا، غریب کنڈ ولا کے آہدا، ہݨ ٹر وے۔ ݙوجھا قدم آ، غریب آہدا، گھوڑے توں لہیا۔ 31 دفعہ اکبر گھوڑے تے چڑھا، گھوڑے توں لتھیا۔ اللہ گواہ، حسین کھڑ نہیں سڳا۔ غازی رو رو کے آہدا، کیوں ٹردے پترا، ریڈی کر ݙے، او ساݙے مار کے پکار بلا چا۔ ماتم کر کے آہدا، میݙے فضل کوں بھیڄ میدان دے پاسے اتے مسئلہ۔ غازی آہدا، مولا، جے میکوں اجازت نہیں ݙیندا، اکبر کوں روک، فضل پیارو، اے شفیع جنازہ مولا حسن نکال نہ آواں مجرماں۔ غریب نے 31 دفعہ اکبر کوں لہایا، آخری دفعہ آہدا، اکبر آ، ہݨ خیمے چوں ٹر آیا۔ اکبر دے گھوڑے نے قدم چایا، غریب حسین وی ٹرݨا شروع کیتا۔ اکبر دا گھوڑا تیز تھیندا، حسین تیز تھیندا آیا۔ اکبر دے گھوڑے نے بھڄݨا شروع کیتا۔ غریب ٻاہواں ودھائیاں، رو رو کے آہدا، آخری دفعہ ملیا، ہݨ میݙا وعدہ ہویا، ولا نہ سݙیساں۔ غریب پیو جل جل ویندا ہے، عزادارو، اکبر خیمے چوں ایویں نکلا ہے جیویں کوئی جوان دی میت۔ عزادارو، بیبیاں پتراں دا ماتم کیتا ہے، ہائے جوان، ہائے صغریٰ۔ عزادارو، اڄ اکبر نہیں، اکبر دی میت نکلدی پئی ہے۔ عزادارو، اکبر خیمے چوں پیا ٹردا، ہک روایت پڑھدا، جتنے جوان ہتھ ٻنھ کے آہدا، ہائے ضرور کرا۔ ہالے اکبر دا گھوڑا ستویں قدم تے آ، فضہ دا آواز آیا، اکبر ہک لحظہ کھڑو۔ اکبر رو کے آہدا، اماں کیا ہویا؟ آہدی، قنات دا نڑ ہٹیندی ہاں، آوݨ ݙیکھیا۔ اکبر نے گھوڑے دی واڳ روکی ہے، فضہ نے قنات دا نڑ ہٹایا، سجاد کمبل سٹی آہدا، آہدا، اکبر، متاں قبر دی جاہ نہیں منگی۔ آہدا، اکبر، میکوں منگدا ہے، رو کے آہدے، سجاد میرا بابا لاشاں چا چا تھکا، قبراں کربلا دو بݨائے، آہدے میکوں بابے دے نال سماوے۔ او میں پیو دے ہتھ چمدا رہساں، او میرا بابا تھکا۔ اکبر آہدے، سجاد، تیں قبراں بݨاوݨے، میرا بابا لاشاں چا چا تھک پیا ہوسی۔ حسین آہدا، اکبر، ہو سڳدا ہے کوئی دستور مر ونڄے، توں میدان دے پاسے ونڄ۔ عزادارو، اکبر آئے میدان دے وچ، عباس کوں تاں اجازت لڑݨ دی کونی آ، اکبر کوں اجازت آ۔ سوہݨی جنگ کیتی ہے، شریکۃ الحسین کوں ݙیکھ کے آہدے، بھیݨ، آہدی ہاویں بابے دی جنگ ݙیکھاں، اڄ اکبر دی جنگ ݙیکھ۔ بابے علی وانگوں تلوار چلیندا ودے۔ عزادارو، اکبر ولا خیام دے پاسے آئے۔ جی میرا سوہݨا ٻچڑا۔ آہدے، بابا، ݙاڈھی تریہہ، ہک گھٹ پاݨی دا مل پووے، میں انہاں ظالماں کول پچھاں، میرا بابا مظلوم کیویں بݨیندے؟ حسین آہدے، ٻچڑا، اپݨی زبان میری زبان اچ ݙے۔ اکبر نے زبان ݙتی ہے، فوراً کڈھ چھوڑی ہے۔ آہدے، ٻچڑا، کڈھی کیوں ہیوی؟ اکبر ݙیکھ کے آہدے، بابا، تیری زبان تے میݙے کولوں وی زیادہ خشک ہے۔ اکبر دے پاسے ݙیکھ کے آہدے، ٻچڑا، تیکوں ہک صغریٰ دے وچھوڑے دا غم ہے، میکوں زینب دی چادر دا غم ہے۔ اللہ دے حوالے میدان ونڄ۔ اکبر ولا میدان دے وچ آئے۔ اے ݙیکھ کے آہدن، اے عباس دا شاگرد ہے، علی دے وانگ تلوار بݨ چلیندا ہے۔ کوئی منصوبہ بݨاؤ جو اکبر کوں زین توں لہاؤ۔ عزادارو، ہݨ جیڑھے اکبر دی برچھی سݨݨ آئے ہو، حسین دے ضرباں تے روندے ہو، ہتھ ٻدھ کے آہداں، اکبر دی برچھی تے ہائے ضرور کرے۔ کربلا دی جنگ آ، اے ظالم آہدن اساں کھجور دے درختاں دے نال لک ویندے۔ جݙاں حسین دا اکبر آوے، اکبر دے نال ڳالھ کریسوں، وی اے آہدے میں نیزہ مریساں۔ ہک لحظہ سر چا کے ݙکھائے، جݙاں اکبر کھجور دے درختاں نال لکا ہے، ہک ظالم آہدا، اکبر آ، توں جنگ لڑدا ہے، تیݙی ماں دے خیمے کوں بھا لڳی ہے۔ اکبر نے مڑ کے خیمے دے پاسے ݙٹھا ہے۔ اللہ گواہ، حسین نیزہ چایا ہے، نیزہ اکبر دے سینے چل ڳیا ہے۔ اے اکبر دا وزن تولا ہے، نیزہ تروڑݨا شروع کیتا ہے۔ اکبر رو کے کھڑا آہدا ہے، بھل کر ڳیا، او میݙا پیو نہ ݙیکھے، او میں نازک جیہا پیو مارا، ظالم آہدا میں ݙیکھاں۔ انعام شکل پیغمبر اکبر دے سینے دے وچ سانگ تروڑی ہے۔ اللہ دا سانگ اکبر کوں لڳی ہے۔ اکبر نے عقاب دے کناں تے منہ رکھیا ہے، جتنا جلدی دوڑ سڳدا ہے۔ میݙا پیو ٹر نہیں سڳدا، میکوں پیو دے کھڑا۔ ہک ظالم تلوار اکبر دی ٹنڈ تے ماری ہے۔ اکبر دے ہتھوں واڳاں چھٹیاں۔ پیو دا پیو آہدا، لتھا زین توں سجا، پنجتن دا رنگ بدل ڳیا، صحرا دا آیا تلیا تے۔ حسین دا اکبر لہہ ڳئے۔ آ جناب لیلیٰ، آ جناب زینب، اساں مومناں دی مکال قبول فرما۔ عزادارو، حسین اچے ٹبے تے ٻیٹھا، اکبر کوں لہندا ݙٹھا، گھوڑے تے سوار تھیا۔ یا اللہ، حسین دی قسم ہے، اللہ میں عباس دی قسم ہے۔ اکبر دا بابا گھوڑے تے سوار آہدا، میں اکبر کوں ڳولینداں۔ حالے گھوڑے دے چند قدم چاتے، غریب گھوڑے توں لتھا۔ روݨ ہک لحظہ میݙے ݙکھا، اگر کوئی ٻڈھڑا ہووے، اندھارے اچ کشالا ڳولیندا، کیویں مٹیاں تے ہتھ مریندا۔ غریب کہیں ویلے مٹیاں تے ہتھ مریندا، کہیں ویلے پھیکے مریندا۔ رو رو کے آہدا، کہیں ݙٹھا ہووے، او میݙے اکبر کوں، او مسجد اقصیٰ توں لہندا نال ہوا۔ مولا حسین نے کیا کیتا ہے؟ کربلا دی خاک اپݨے سر اچ پاتی ہے۔ اے ظالما، اکبر دے قاتلاں کولوں پچھ کے آہدے، میݙا اکبر کن ہے؟ رب کعبہ دی قسم ہے، اگر اے جملہ دل دے وچ آ ڳیا، قیامت کیتے مکاݨ کافی ہے۔ اے ظالم ݙیکھ کے آہدن، حسین اکبر تیݙا ان ہے۔ حسین اتھاں ویندے، او بھڄ آہدن، اکبر اتھے۔ حسین اتھاں ویندے، ٻئے آہدن، اکبر اتھے۔ حسین ݙیکھ کے آہدن، ظالمو، مار تاں چھوڑ ݙے، ݙساؤ میݙا اکبر کیڑھی جا تے؟ عزادارو، اٹھدا تے ٻاہندا حسین ٹردا ودا ہے، یا ہک فقیر ہے، سر اچ کاسا مریندا ہے، آ کے مولا کوں اٹھائس، ݙیکھ کے آہدا، کیوں روندا ودا ہیں؟ اے ݙیکھ کے آہدا، فقیر، توں کیوں روندا ودا ہیں؟ آہدا، میں تاں ہک جوان ہئی، اوکوں روندا وداں۔ آہدا، کیڑھا جوان ہئی، ݙسا۔ ݙیکھ کے آہدا، منہ تے نقاب ہا، لیکن کہیں کہیں ویلے اچے ٹبے تے چڑھ کے مدینے دو منہ کر کے آہدا، صغریٰ، میݙی تانگھ نہ کر۔ میݙی حیات بانی نہ رکھے صغریٰ ڳل، او نہ تانگھ رکھے ہݨ اکبر دی، او ݙیکھ ملے یا نہ۔ حسین ݙیکھ کے آہدا، فقیر، کوئی ٻئی نشانی ݙسا، کیڑھی نشانی ہے؟ آہدا، سمند گھوڑے دا سوار ہا۔ حسین رو کے آہدا، میں سوار کرایا۔ فقیر، کوئی ٻئی نشانی ݙسا۔ آہدا، اوں جوان دے سر تے گلابی پڳ ہا۔ حسین ماتم۔ پڳ وی گلابی سر دے اتے، ٻیا تاں حناک ولا اے۔ او ہائے میں جو اوندے منہ دو ݙٹھا، اڄاں سبزی بھر۔ عزادارو، اتنے مکاݨی ٻیٹھے ہو، غریب آہدا، فقیر میݙا لال اے۔ عزادارو، بزرگاں دے عشق دا ویݨ پڑھدا، فقیر آہدا، میں نہ منیندا۔ ہݨ حسین فقیر کوں نال لا کے اکبر دی لاش تے آیا ہے۔ اللہ گواہ ہے، سڄوں فقیر آ، کھٻوں غریب کربلا کھڑا ہے۔ فقیر نے سر اچ کاسا مارݨا شروع کیتا ہے۔ آہدا، مولا میں مر ڳیا، اے تیݙا جوان ہے۔ غریب آہدا، جݙاں میں آہدا میں ناویں منیندا۔ آہدا، مولا جݙاں مقتل اچ آویں، تیݙی ݙاڑھی کالی آ، جݙاں ٻچڑے دی سالھ ݙٹھی ہے۔ آہدا، مولا ݙیکھ، تیݙی ݙاڑھی چٹی تھی ڳئی ہے۔ رووݨ آلے غریب روندا ہے۔ فقیر آہدا، سمجھ نہیں آندی، آپ ضعیف ہے، جوان پتر پیا مریندا ہے۔ عزادارو، ہائے ضرور کرائے۔ غریب آہدا، دین بچے نا، دین دا نام آیا۔ فقیر رو رو کے آہدا، تیݙی ماں کوئی فاطمہ زہرا ہے، او کوئی توں خاتون دا لال ہے۔ ماتم کر کے آہدا، تیݙا گھن ڳئے غازی۔ فقیر ماتم کر کے آہدا، سردار، اے جے جوان کوئی میدان دے ناں دے ہوندن۔ حسین اکبر دی لاش تے آیا۔ عزادارو، جواناں دے پیو ٻیٹھے ہو، حالت کیڑھی ہے؟ سڄے پاسوں حسین، کھٻے پاسوں فقیر، درمیان اچ اکبر دا لاشا پیا۔ کوئی ٻیا ہویا تاں مر ونڄے ہا۔ حسین روندا نہیں، اللہ دا عرش ہلدا ہے۔ آواز آیا، حسین روندا کیوں نہیں ہے؟ غریب آہدا، پروردگار، میݙا تیݙے نال وعدہ۔ اللہ دا آواز آیا، حسین شہید سمجھ کے رو، حوراں دے وال پئے کھلدے۔ غریب بسم اللہ پڑھ کے اکبر دے نال ٻیٹھا ہے۔ اللہ گواہ، اکبر نے ہک ہتھ نال سلام کیتا ہے۔ غریب آہدا، اکبر جݙاں پہلے سلام کریندا ہووے، پہلے ݙو ہتھ چیندا ہووے۔ اکبر آہدا، بابا اگر ہتھ چاواں، بابا تیݙا جگر پھٹ ویسی، او میݙے سینے اچ سانگ لڳی ہے۔ حسین ݙیکھ کے آہدا، ٻچڑا، جیں سانگ ماری ہے، اوکوں شرم نہیں آیا، کڈھی نہیں؟ نہیں بابا، او آہدے نہ سب پڑھے تے ہے، حسین صابراں دا سلطان ہے۔ سڄݨا، تیݙے سینے چوں برچھی وی میں کڈھݨی ہے، تیکوں جیندے خیمے وی گھن ونڄݨا ہے۔ کیوں میݙے بھیݨیں انتظار دے وچ ہن۔ اکبر رو کے آہدے، بابا، تیں ترے بھیݨیں انتظار وچ ہن تے میݙی فاطمہ صغریٰ۔ آ ٻچڑا، تیکوں صغریٰ ملینداں۔ اکبر دے سینے اچ سانگ لڳی ہوئی ہے، زمین کربلا تے ستا ہویا ہے۔ یا حسین نے انگشت بلند کیتی ہے، ٻچڑا، میݙے انگلیاں دے درمیان ݙیکھ۔ او ہن بند دروازے، ویران ہن ڳلیاں، او بند تاں گھراں دے پئے ہن، او نئیں نظر آندے میکوں فاطم قربت تاں۔ او ٻیا خالی ہے روضہ نبی دا بابا، او نہ کہیں وی چراغ جلائے۔ او متاں مر ڳئی ہووے ہجر نہ وعدے پورے تھئے۔ حسین آہدے، ٻچڑا، اوں جا تے ݙیکھ جیندے ویلے ٹردے ویلے تیں قدماں دے نشان لا کے ݙتے ہن۔ عزادارو، اکبر جیڑھا منظر ݙٹھے، سینے آلا زخم بھل ڳئے۔ حسین آہدے، ٻچڑا، کیا ݙٹھئی اکبر؟ میݙے نقش قدم دے مٹ ڳئے اکبر، او میݙے اکھیاں لائیاں ساوݨ، او ہائے بن وتوہا دے میکوں وے۔ ہاں۔ او اڄوکے کہیں ویلے شہر دے نگری، او آ ویندن ویر کھݙاوݨ، او میکوں سمجھ کے وچھڑ نکھڑی پئے ویندن ویر لوکاں۔ عزادارو، جݙݨ اکبر نے اپݨی بھیݨ دے نال ملاقات کر چھوڑی ہے، اوں ویلے حسین اکبر دی لاش تے ٻیٹھے، یا اچانک انوں فقیر ہی کھڑے۔ اگر حسین دے مونڈھے دے اتے کہیں اجنبی دا ہتھ ہے۔ حسین نے مڑ کے ݙٹھا، ݙیکھ کے آہدے، اے بندہ خدا ݙسا کون ہے؟ او ݙیکھ کے آہدے، میں مدینے چوں آیا، میں صغریٰ دا قاصد بݨ ڳیا۔ جتنے عزادار ٻیٹھو، ہک لحظہ ݙکھائے، غریب اکبر دی لاش تے ٻیٹھا، او ویلا آ، مدینے چوں صغریٰ دا قاصد ہے، سامݨے ݙکھائے، بھیݨ دا قاصد پیا آندا۔ جݙاں اکبر دے بابے دے نیڑے آیا، غریب آہدے، کتھوں آئے؟ قاصد رو رو کے آہدا، میں قاصد آیا، آئے یثرب توں، ہن ہتھ وچ خط ہے صغریٰ دے۔ ماتم کر کے آہدا، کوئی ݙسے ہا، ونڄ کتھے ڳولا، ایں بن وچ چھایا زہرا دے۔ عزادارو، اے قاصد دی شبیہ ݙیکھو، اے او خط وی گھدی آندے، او تحفے وی گھدی آندے، جیڑھا صغریٰ نے وطن توں بابے حسین تے اکبر دے کیتے بھیڄے ہن۔ عزادارو، ایں ٹوکری دے وچ او جناب صغریٰ دے او تحفے وی موجود ہن۔ عزادارو، قاصد اتھائیں کھڑو، پہلے ماواں بھیݨ شاہ صاحب اپݨے ہتھاں ہی سنبھالو۔ رووݨ آلے جݙاں دھی دا خط، دھی دا قاصد آیا، اللہ گواہ حسین مٹیاں تے ٻیٹھا، مدینے منہ کر کے آہدا، تیݙا اوں ویلے او خط ملیا سوہݨا، او جݙاں ہو ڳئی رسام تمام، او پاسے سرا۔ عزادارو، جناب صغریٰ نے خط وچ کیا لکھا؟ بابا، 7 سال دی ٻڈھڑی دھی دا سلام۔ عزادارو، سارا نگاہ شاہ ذرا مجمع کوں ݙکھاؤ، بھیݨ نے خط کیڑھا بھیڄا؟ بھیݨ نے اکبر دے نال خط بھیڄا، حسین نے دھی دا خط کھولیا۔ اللہ گواہ صغریٰ لکھیندی ہے، بابا کوں رو رو کے آہدی ہے، بابا مینوں بھل ڳیا۔ آہدی ہے، بابا میݙے اکبر دی شادی۔ اے عزادارو، صغریٰ دا خط ہے جیڑھا اکبر دی لاش دے اتے حسین۔ عزادارو، جݙاں حسین دے ہتھاں تے دھی دا خط آیا، عزت حسین دی قسم ہے۔ پڑھدا وی آندا، روندا آندا۔ دھی رو کے آہدی ہے، بابا، او ٻیا خط دے نال میں بھیڄے ہی نا، او ݙو علی اصغر دے چولے۔ رو رو کے آہدی ہے، ہائے ماشاء اللہ، ہائے توں روندا ہوسیں، او میݙا ویر ہووے۔ اللہ تعالیٰ آخری تحفہ جیڑھا بھیݨ بھیڄا شاید ݙیکھو، جݙاں اے تحفہ حسین دے ہتھاں تے آیا، اللہ تعالیٰ غریب ماتم کیتا، رو رو کے ویٹھا آہدا، ہائے سہرے پہندے، ڳاہݨے بنھدے، شالا مرے نہ پتر کہیں دے ہوندا اوکھا جیوݨا، انہاں پیو ماء دا، او جیندے پتر مرے۔ حسین کوں اکبر دے سہرے، اکبر دی لاش۔ عزادار غریب آہدا، قاصد ݙسا، میݙی دھی دا کیڑھا حال ہے؟ جتنے پردہ دار ٻیٹھے ہو۔ قاصد رو کے آہدا، مولا، نانے دی قبر تے ٻیٹھی آ، رو رو کے آہدی آ، میکوں ݙس سلطان نبیاں دا، او میݙے پیو اکبر پرنایا۔ رو رو کے آہدی آ، رب ڄاݨے کیا او مجبوری ہے، او میکوں گھنݨ بھرا نہیں آیا۔ اکبر دی ماں، انہاں آوازاں تے رحم فرما، انہاں تے جواناں کوں سہرے پوا، انہاں کوں خوشیاں ݙکھا۔ عزادارو، جݙاں قاصد نے تحفے ݙے چھوڑے، اوں ویلے حسین ݙیکھ کے آہدے، اکبر ٻچڑا، ہݨ میں وی صابر ہاں، ہݨ میں تیݙی سانگ چھکݨی ہے۔ فخر خلیل بݨائے۔ آخری جملہ، اڳلے سال روسی اکبر کوں جیڑھا ہوسی، آئے ضرور کرے، زندگی دا کوئی پتہ نہیں ہے۔ غریب آہدا، اکبر وقت پیا تھیندا، میݙے بھیݨیں خیمے انتظار تے ٻیٹھے ہن، 1,24,000 نبی آیا۔ غریب آہدا، اکبر میں تیݙی سانگ کڈھݨی ہے۔ اکبر آہدا، بابا جیڑھی ظالم نے سانگ ماری ہے، پئے نو پہر ہے۔ آہدا، بابا سوکھی نہ نکسی ہے۔ اللہ ڳیا، غریب نے ہتھ پایا، پہلا ہلاوا ݙتا، کربلا ہل ڳیا۔ لوکاں نے ماتم کیتا، حسین زور لاندا۔ اللہ ڳیا، سانگ نہیں نکتی، میکوں عزت حسین دی قسم ہے۔ غریب نے سانگ اکبر دے سینے تے رکھیا۔ بسم اللہ وباللہ، علی ملۃ رسول اللہ۔ داؤد پیا دا ساہ چھکݨ لڳا، پہلے پر تھیندا، اتھاں حسین دا زانو اکبر دے سینے تے آ۔ معاف کرے اگر دل ݙکھے، غریب نے نیزہ کڈھیا، نیزہ ہی کلا نہیں، اکبر دا جگر ماریا۔ غریب آہدا، نانا جلدی آ۔ ہݨ حسین نے برچھی کڈھ گھدی ہے، اپݨے ہتھاں دے اتے اکبر کوں کھڑا کیتا۔ اللہ تعالیٰ تہاݙے توں پچھدا، 57 سالاں دا ٻڈھڑا حسین، جوان 18 سالاں دا اوندی لاش، غریب آہدے اکبر میݙے بھیݨیں انتظار تے کرے۔ حسین اکبر کوں اوکھا چایا، اکبر دا چہرہ پیو دے چہرے نال، اکبر دا سینہ پیو دے سینے نال۔ حالے خیمے چوں چند قدم رہندے آ، اکبر دا چہرہ پیو دے مونڈھے تے آوݨا شروع ہویا۔ غریب خیمہ بݨیندا، ماتم کر کے کھڑا آہدا، جنہاں ملے جیندے، اے اکبر کوں ہݨ جلدی ٻاہر، ہائے نہیں بچن۔ حسین آہدے، اکبر میݙے نال الا۔ اکبر آہدے، بابا ڳالھیں ختم تھی ڳئین۔ آہدے، ٻچڑا ایہو کجھ آکھ، بابا پاݨی ݙے۔ اللہ دا آخری جملہ، حسین خیمے گھن آئے۔ آہدے، اماں فضہ سارے بیبیاں کوں آکھ، ونڄ اکبر کوں آ کے ملے۔ ہر بی بی آئی ہے، شام آلی سیر تیݙی اپݨی قسمت ہے۔ ہر بی بی آئی ہے، جݙاں زینب ارادہ کیتا اکبر دو آوݨ، رو کے آہدی، اماں ٻاہر پیا نی آ۔ دی وݙی مصیبت ہے، اکبر دی لاش۔ زہرا دا ڄایا، زہرا، اللہ وسایا، اکبر دے سینے، اکبر دے سینے توں ذرا ہتھ کیوں نہیں چیندا؟ ہو کیوں پیا لکیندا؟ ہو اکبر دے سینے توں ذرا ہتھ کوں چا چا۔ ہو میں ہاں ملیساں، ہو توں برچھی کڈھ گھن۔ ہو اپݨی نہیں ڈھکدی تاں غازی کوں سݙ گھن، اپݨی نہیں ڈھکدی تاں غازی۔ ہو ونڄے کوئی مدینے، ونڄے کوئی مدینے۔ صغریٰ۔ ہو صغریٰ کوں آکھے، ہو ودی رانا بھالے، ٻہوں تانگھ لا کے ودی۔ ہو محشر کوں ملسوں، ہو اللہ ملایا۔ ہو اکبر دے سینے توں ذرا ہتھ کوں چا چا۔ عزادارو، سارے مستوراں ماتم کریندے کھڑن، روندے کھڑن، یا 4 سالاں دی دھی سکینہ اڳوں تے ٹر رہی ہے، ݙیکھ کے آہدی ہے، ہک ہک مستور دلاسا ݙیندی ہے۔ سکینہ اکبر دی لاش تے ویݨ کر کے آہدی ہے۔ ہائے، کیوں؟ ہو منت لا چا۔ ہو میݙا ویر مر ڳیا، میݙے در لاہو چا۔ ہائے غریبی۔ مر ڳیا، میݙے در لاہو چا۔ میکوں ڳل نہ لاؤ۔ ہو منت لا چا۔ ہو میݙا ویر مر ڳیا، میݙے در لاہو چا۔ میݙا ویر مر ڳیا، میݙے در لاہو۔ او محشر کوں ملسوں، او اللہ ملایا۔ اکبر دے سینے توں ذرا کوں چا چا، اکبر دے سینے توں ذرا ہتھ کوں چا چا۔